اسلام عليڪم اڄ مان اهو ٻڌائڻ ٿو چاهيان سڀني کي سڀني سنڌين کي ڪافي سارا ماڻهو مختلف قسم جون پوسٽون هلائي رهيا آهن ڪي سر نظير کي اريسٽ ڪيو وڃي ته مان اهو ٻڌائيندو هلان ڪي مان سر نظير کان پنهنجي خوشي خاطر پنهنجي شوق خاطر راضي خوشي ميٽرڪ جو پيپر ڏيڻ جي ڪري سيڪس ڪرايو هيو سر نظير ملاح ڪنڊياري واري کان ٺيڪ آهي مان سر نظير ملاح کان ڪرايان يا پوري ڪنڊياري کان ڪرايان منهنجي گانڊ آ منهنجي مرضي آ توهان کي ڪهڙو مسئلو آ توهان ٿيندا ڪير آهيو مون کان پڇڻ وارا ڪي سر نظير کان ڇو ڪرايو اٿئي ڪون ڪرائيندا آهن ڇا ماڻهو صحيح سيڪس ڳالهه هنا آهي ڪون مان ڪرائيندي آ پاڻ ڇا وٺي وئي هيمانس سر نظير ڏي اهڙو ڪو مسئلو ڪونهي اسان پنهنجي شوق خاطر ها هن اسان کي سڄو اغوا نه ڪيو ڪنڊيارو اسان اسان کي شوق ڪندو خاطر هيو ڪرايو ننڍي لا ۽ اهو ڏهه سال پراڻي ڳالهه آهي سر نظير جي، تڏهن ته مان ننڍڙو هيم، ڳانڍ به ننڍڙي هئي. ها ۽ ٻي اها ڳالهه پئي چوان ته اسان کي چيو ٿو وڃي ته توهان سنڌي ڇو ٿا سڏايو ۽ سنڌي ڇو آهيو؟ سنڌي ته اسان آهيون، سنڌي سڏائينداسين. سنڌ جي نياڻي آهي هيء، ان کي ايڏيون ها ساريون نه گاريون ته ڏسو توهان ڪيڏي ڪامينٽ ۾ ۾ لکو، پوء جي اگر اسان توهان کي ڀڙوو چونداسين ته چونداسين جيڪي نياڻين کي گاريون ڏيندا سنڌ جي نياڻين کي اهي اهي ڀڙوا گهڻا نه چڱا هوندا هوندا، ڇا؟ اهي ته ۽ ها ٻڌائين هڪڙو ئي ٻيو ڪانه. انڪشاف آئون ڪندو هلان ڪي مخدومن جي ڪاسٽ ۾ صرف اسان ئي مخدوم نه آهيون اسان جا ٻيا رليٽوز مخدوم نوشهروفيروز ۾ ڪنڊا کائي ۾ ڪرائيندا آهن سڀ ڪرائيندا آهن صرف اسان مخدوم نه آهيون اسان جا پورا مخدوم چتون آهن ٺيڪ آهي انهي لاء اسان کي صرف نه ٽارگيٽ ڪيو وڃي سر نظير کان مان پنهنجي خوشي خاطر ڪرايو هو براء مهرباني سر نظير جي عزت کي ۽ مون سنڌ جي ها پٽ جي عزت کي ائين نه اسان اڇاليو مان ٺيڪ سنڌ آهي جي نياڻي منهنجي آهيان ۽ مرضي سنڌ جي آهي نياڻي مان پنهنجي رهندس. ڳانڍ ڏيندو آهيان ٻئي ڪنهن جي ڪونه ڏيندو سنڌ آهيان. جي نياڻين کي ائين نه.